نال نال ویڈیو وی ہے۔ آپ نے وہ السلام علیکم، امید کرتا ہوں آپ لوگ سب خیر خیریت سے ہوں گے۔ تو اڄ دی ساݙی ایݙی ویڈیو خاص تاں کائنی۔ اساں ویندے پئے اسلامک یونیورسٹی، تاں اتھاں ویسوں تاں تہاکوں جیڑھا نا وزٹ کروینے اسلامک یونیورسٹی دا، نال تہاکوں ݙکھیسوں بھئی اتھاں سارا کم چلدا پئی۔ اساں اڄ اتھاں ڳئے ہاسے کم تے، ول او تہاکوں ݙکھیسوں، کم والی جگہ ݙکھیسوں، تے نال اسلامک یونیورسٹی دا جیڑھا ماحول ہے، سارا کجھ تہاکوں ݙکھیسوں، ٹھیک ہے؟ تساں ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ ساݙے چینل کوں جس نے سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کرے، بیل آئیکن کوں پیناڈال والی گولی مارنی ہے، ایویں متاں بندوق چا تے مارو۔ تاں ویڈیو اساں شروع کرینے ہیں۔ جیسے کہ تساں ہݨ ݙیہدے پئے وے، ساݙے نال ناصر صاحب ہن، تاں احمد صاحب ہن۔ اساں آ ڳئے ہیں یونیورسٹی دے وچ، کیونکہ باقی دا ماحول تاں اساں ݙکھا نہیں سے سڳدے۔ تساں ساݙے نال نال رہسو۔ اے ݙیکھ سڳدے وے، اے بلڈنگ اساں بݨائی ہے، اے بی سی کمپنی عابد برادر۔ تاں اے اسلامک یونیورسٹی the building ہے، شیڈ بلاک، ٹھیک ہو ڳیا۔ اے نویں بلڈنگ ہے۔ تاں بس اے ہک مہینے تک کمپلیٹ ہو ویسی، تے اتھاں جیڑھے نا اپݨا سٹوڈنٹ آوݨ شروع تھی ویسن۔ ٹھیک ہے، اے ماشاءاللہ ٻہوں پیارا ماحول ہے۔ تاں ہݨ اساں واپسی دی تیاری پئے کرینے ہیں، واپسی ویندے پئے ہیں واپس، کیونکہ اڄ سݨیا سے کہ عمران خان جیڑھا نا گرفتار تھی ڳیا ہے۔ بس اوندی وجہ کنے ہݨ اساں ݙیکھ سڳدے وے، اساں واپس جیڑھا نا نکلدے پئے ہیں یونیورسٹی چوں۔ انہاں کہ جلدی جلدی اتھوں نکل ونڄو تے گیٹ بند کرون تے روڈ بلاک تھی ویسن، تے ول کوئی اپݨی جگہ تے اپݨی رہائش تے پہنچ کائنا سڳسی۔ ایں وجہ کنے ہݨ اساں واپس ویندے پئے ہیں۔ ایں ٹائم اساں یونیورسٹی دے اندر ہیں۔ ٹھیک ہے، ݙیکھ سڳدے خوبصورت نظارہ ہے ماشاءاللہ۔ تاں اے بس آئی اسلامک یونیورسٹی، جیڑھے سٹوڈنٹ ہن انہاں کوں چیندے پچیندن، تاں ساری سہولیات ݙتی ڳئی ہے انہاں کوں۔ اے وی ݙوجھی بلڈنگ وی بݨدی پئی ہے، اے ݙوجھی کمپنی ہے کہ او لڳی پئی ہے۔ تاں اساں ہݨ مین گیٹ دے قریب ہے۔ تاں پہلے والی اے پراݨی بلڈنگ ہے ساݙی کھٻی سائیڈ تے، اے ݙیکھ سڳدے ہیوے۔ تاں اتھاں سٹوڈنٹ پڑھدے ہن، نال تلے انہاں دے موٹر سائیکل، گݙیاں شݙیاں کھڑیاں۔ تاں اساں ہݨ یوٹرن گھندے مین گیٹ دی طرف، کیونکہ اڳوں اجازت کائنی، اڳوں سیکورٹی گارڈ ہوندن، کیمرے لڳے ہوندن، ساکوں تے اجازت کائنی۔